ሰላም ክቡራት ተኸታተልቲ ንሕጂያ ብዝተዳለወ ዜናታት ኤርትራውያን ዝርከቦም ስደተኛታት ካብ ሊብያ ናብ ጣልያን ምእታዎም ካብ ጅቡቲ ናብ ትግራይ ነዳዲ ኣትዩ ዝብል ክሲ ኢትዮጵያ ምቕረቡ ፖሊስ ኢትዮጵያ ን4 ቻይናውያን ብቅትለት ከሲሱ መሓዙ ደመቀ መኮነን ንክስ ሱዳን ኣመልኪቱ መብርህ ምሃቡ ዩክሬን ንቱርኪ ሩስያ ተሰርሓላ ዘላ መርከብ ክትህገር ምሕታታን ካልእን ዝድስስ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም ኣብ ሕማቅ ኩነታት ዝነበሩ ኤርትራውያን ዝርከቦም 95 ስደተኛታት ትማሊ ካብ ሊብያ ናብ ዓዲ ጣልያን ከም ዝተወስዱ ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ እቶም ስደተኛታት ካብ ሃገራት ኤርትራ ሱዳን ሶርያን ኮይኖም ካልኦት ኣላይ ዘይብሎም ትሕቲ ዕድመ ብብዝሒ ዝርከቦም 18 ስደተኛታት ውን ኣብ ኤውሮጳ ናብ ዝቕበሎም ዝተፈላለየ ሃገራት ንምብፅሖም ካብ ሊብያ ከም ዝወፁ ተገሊጹ ሊብያ ኣብ ውግእ ሓድሕድ ተሸሚማትሉ ኣብ ዘላ እዋን ብዙሓት ስደተኛታት ኣብ ኣስጋኢ ኩነታት ይነብሩ ምህላዎምን ኣብ መዳጎነ ማእከላት ድማ ስደተኛታት ዘስካሕክሕ ህይወት ይሕልፉ ከም ዘለውን ይግለጽ ካብቶም ናብ ዓዲ ጣልያን ዝተወስዱ 95 ውን ትሕቲ ዕድመ ቆልዑ ከም ዝርከቦም ተገሊጹ ገለ ካብቶም ስደተኛታት ንነዊሕ እዋን ኣብ መዳጎነ ማእከላት ስደተኛታት ከም ጸንሑ ጸብጸባት ትትካል የመልከት እዞም ሕጂ ናብ ዓዲ ጣልያን ኣትዮም ዘለዉ ስደተኛታት ውሑድ ቁጽሪ ናይቶም በሽሓት ዝግመቱ ኣብ ሊብያ መዳጎነ ማእከላትን ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ዘይሕጋውያን ኣሰጋገርትን ዝርከቡ ስደተኛታት ከም ዝኾነ ይዝፍለጥ እቲ ምስጋር ናይዞም ስደተኛታት ዘሳለጠ ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ድማ ዝተበግሶን ዝወሰደ መንግስቲ ዓዲ ጣልያን ድሕሪ ምስጋን ካልኦት ሃገራትን ኣብነት ጣልያን ተኸቲለን ሰብኣዊ ሓገዝን ከበርክታ ፀዊዕሎ ከምዚ ዝከር ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ካብ 2017 ጀሚሩ ጥራይ ክሳብ ሕጂ 997 ስደተኛታት ናብ ዓዲ ጣልያን 8372 ድማ ናብ ዝተፈላለየ ሃገራት ኤውሮጳ ኒጀርን ከግዕዝ ዝኽኣለ እዚ ትካል ንኣብነት ኣብ ዓመት 2019 ከባቢ 1474 ስደተኛታት ካብ ሊብያ ናብ ካልእ ውሑስ ቦታ ከም ዘሰጋገረ ዝፍለጥ ኮይኑ ካብኦም 710 ናብ ኒጀር 393 ናብ ዓዲ ጣልያን እቶም ዝተረፉ ድማ ናብ ካናዳን ሃገራት ኤውሮጳን እዮም ተወሲዶም ካብ 2017 ክሳብ ሕጂ ትሕቲ ዕድመ ዝርከቦም ስደተኛታት ናብ ኒጀር ጣልያን ሮማንያ ካናዳን ሩዋንዳን ግዒዞም ኣለዉ ኣብዚ እዋን ኣብ ጣልያን ኣብ ትካል ስደተኛታት ዝተመዝገቡ በሽሓት ዝቑፀሩ ስደተኛታት ገና ተጸበይተ ዘለዉ ኮይኖም እቲ ትካል ከዓ ንዕኦም ከምኡ ድማ ነቶም ንግዚኡ ናብ ኒጀር ዘግዓዞም ስደተኛታት ናብ ሳልሰይቲ ውሕስቲ ሃገር ንምስጋር ወትሩ ኣብ ጻዕርታት ከም ዝርከብ ይዝገለጽ ምክትል ቀዳማይ ሚኒስተርን ሚኒስተር ወጻኢ ጉዳያትን ኢትዮጵያ ደመቀ መኮነን ንኮሚሽነር ጉዳያት ፖለቲካ ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪቃ ኣምባሳደር ባንኮለ አዶዮዬ ኣብ ቤት ጽሕፈት ብምቕባል ኣብ እዋናዊ ጉዳያት ዘተኮረ ዝርብ ኣካይዱ ደመቀ መኮነን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ዘሎ ግጭት ነባረ ፍትሕ ንምምጻእ ዝኽተሎ ዘሎ መርገጽ ብዝምልከት ነቲ ኮሚሽነር መግለጺ ክህብ እንከሎ ኮሚሽነር ጉዳያት ፖለቲካ ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪቃ ኣምባሳደር ባንኮለ አዶዮዬ ብወገኑ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ንዘሎ ጸገም በዘተ ንምፍታሕ ዝጀመሮ ጻዕርታት ሃገራዊ ኮሚሽን መቋሙን ይሰርሓሉ ምህላውን ክንእድዩ ተራእዩ ብዛዕባ እቲ ኣብዚ እዋን ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ዝተፈጠረ መስሓብ ድማ እቲ ጉዳይ ዘተሓሳስብ ከም ዝኾነ ብምግላጽ ኢትዮጵያ ነቲ ወጥሪ ንምርግጋእ ዝወሰደቶ ኣወንታዊ ስጉምቲ ዝበሎ ከመስግን ተሰሚዑ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ደመቀ መኮነን ድማ እቲ ኩናት ብመንግስቲ ሱዳን ዝተፈጠረ ተጻብኦ ኢሉ ክጠቕሶ እንከሎ ንርክባት ህዝቢ ክልቲአን ሃገራት ዘይረብሕ ድማ ድሕሪ ምባል ኣብዚ ግጭት እዚ ሱዳን ነቲ ኣፍሪቃዊ ትካል ዝበሎ ሕብረት ኣፍሪቃ ሰጊራ ነቲ ጉዳይ ናብ ውድብ ሕብራት ሃገራት ምውሳዳ መርኣያ ናይቲ ነዚ መስሓብ ኣህጉራውን ምግባሩ ዘለዋ ድሌት ይክብልውን ሱዳን ንኢትዮጵያ ኣብ ውድብ ሕብራት ሃገራት መኽሳሳ ዘለዎ ተቃውሞ ኣስሚዑ ከም ዝፍለጥ ሱዳን ንኢትዮጵያ ብዛዕባ ተቐትለት ናይ ወተሃደራታ ከምኡ ድማ ዘሰሓብ ደቡባዊ መሬት ኣመልኪታ ኣብ ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ክሲ ዘቕረበት ኮይና ኢትዮጵያ ከዓ ነዚ ክትቃወመያ ተራእያ ዘላ ካብ ጅቡቲ ናብ ክልላት ኢትዮጵያ ዝኸዳ ነዳዲ ጽዕና ብማይ ዝቑጸራ ናይ ጽዕነት መካይን ናብ ትግራይ ሱዳንን ከምኡ ድማ ጸሊም ዕዳጋ ይሰጋገራ ኣለዋ ክብሉ ሰበስልጣን ኢትዮጵያ ከሲሶም ካብ ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ጀሚሩ ብዙሕ ናይተን ካብ ጅቡቲ ተበጊሰን ናብ መወዳእታ ኣድራሽአን ዝበጽሓ መካይን ዘሎ ፍልሊ እናሰፍሐ ከም ዝመጸ በዓል መዝን ነዳድን ጸዓትን ኢትዮጵያ ከፍልጥ እንከሎ እዚ ድማ ኣብ ግዜኡ ዘይተነግረሉ ምኽንያት ክልላውያን መንግስታት ብልክዕ ክረኽብዎ ዝጸንሑ መጠን ነዳዲ ብልክዕ ጸብጻብ ይገብሩ ስለ ዘይነበሩ ምዃኑ ገሊጹ ብመሰረት እቲ ብናይ ኢትዮጵያ
معكن زر ريبورتر تزرقح زلو زينا خا كسب حدا حمله كل تشحن 22 كل امحرا طراي ندادنا بكالي يسغاغر الله كبل صبصاب كم زحلفه خغلص انكلو كاب 15 كسب 27 سنه 83 اي نداد مكاين كاب جيبوتي خلاغان كلوا كابن اتن 33 طرح اتين يتباهيلو بدمر ابز حلفه حدا ورحن فرقان كاب جيبوتي استلاغا 77 اي نداد مكاين نابت زوبا كبصح اي كالان تباهيلو نزام الكيتغا حجي دايركتور جنرال بعل مزص عتن ندادن زخنه سحر الله عبد الله ات زي مص زلو ندادي ناب تግራይ سودان كومدما صليم عداغاي بحبو زخي زلو كبل كاسيسو نسو وسيغو ازوق كاب زجمر بحبو بكونترباند ناب تግራይ ندادي يحلف نيرو ግን نحنا حجينا فليتنا كبل يتزاريبو بجكا ناب تግራይ ناب صليم عداغان سودانن ون ندادي بحبو يشيط يكبل اتن زي مص زلو مكاين نابو يخدام هلاواني كخصص تسمعو اب كتما اديس ابا نحدا تشايناوي قتيلن بمدفع ناب كينيا هاديمم زصنحو 4 تشايناويان نهاغراوي انتربول بوليس فدرال ايثيوبيا تمحلاليفهم اب كتما اديس ابا كفله كتما قيرقوس ورده خلته مسقل فلاور اب زبال كبابي اب زركب هنصا لغس هوتيل اب حمشاي دربي اب زلو تشاينا ريستورانت بقتله فو هويز تباله تشايناو تطرطيرم كدن صنحو 4 تشايناويان اب كينيا اب تحت قيد دحر مئتاوم ناب هاغراوي انتربول بوليس فدرال ايثيوبيا تمحلاليفهم الله دايركتور هاغراوي انتربول ايثيوبيا كوماندر صحاي هايله كم زغلصو زوم 4 تشايناويان هوانغ زيبينغ ليف جي وانغ مينغن تشا اوفي سيزا اونغنز تبهالو 4 تطرطرات نتجبن دحر مفصام ناب كينيا 5 هدمو هاغراو انتربول ايثيوبيا مس بوليس اديس ابابا بنتحبار حصص مرمره دحر مكياد ابلعل طرطرات قيح ملكتا هاغراو انتربول وصيوم كهدونو كم صنحو ات دايركتور غليصو نعسان 4 ساعات بزتغبر ملوات حبريتا ناب كينيا مئتاوم سلسترغغصه مس هاغراو انتربول كينيا بوهدات بمسرح نطرطرات اب تحت قيد مئتاو كم استقاله ات كوماندر ارديو اتم 4 تشايناويان ب30 سنه 2022 قبل كم زفصمو ناب استطرطر لا ايثيوبيا اتيوم مرمره نخكايدلهم ناب بوليس فدرال ايثيوبيا كم استمحللفو تغليصلا يوكرين كابتا بروسيا استغبطت ودب برديانسك استوسد اخلص صعنت بانديرا روسيا زلوا ناي صعنت مركب زيفيك زولي نتركي كتهجرا كم زحتتت حدا بعد سلطان يوكرين نمعكن زينا رويترز حبيرو اتي بعد سلطان منستر وصاي قدايت يوكرين كم محدار بحرته هاجر زرخبه حبريتا بمتقاس اتا زيفيك زولي تبهال مركب ناي مجمرتا صعنت استات 4500 طن اخلي كبرديانسك صعنت مخانه خغلص انكلو بيت صحفت وانا عقب حق يوكرين بفولي كم زغلصو زيفيك زولي ابزي حقاو سدد اخلي يوكرين كبرديانسك تساتيفا 7000 طن صعنت حيزا ناب كراسو تركي امري حب مبال تركي كتهجرا كم زحتتت يحبيرو اب كازاكستان زمدبرو كيتي زد اكسبرس بحال تكال اتا زوبيك زول تبال مركب بو كم تونن كغلص انكلو بتي اب تحت زخونه يخون اجدا زي تمزز روسيا وكوبانيا جرين لاين تخاريا مهلاوا غليصو اتتكال وسيغو مزمل كوتن وغنات يلازب كم زلون كل اجداتاتن غدباتن كم زختلن غليصو منغست يوكرين روسيا موداتا ورح لكاتيت ورار كبتجمر حيلتاتا كبز حزوا غزاتات اغل سريق ايلو كخصص يصنيحو ازي يخون بروسيا نتنا يوكرين كستات تقليل ياخت نصغز ترايت امباسادر يوكرين اب انقره فاسيل فودنار مجمرتا ورح سنه تركاويان عدكتي كابتم روسيا كاب يوكرين سرقت اغل زقبل مخانن بمغلاص بتزتباله كست حتى تزخون والقسابت نملاين نمحزن حاجز ترك خمسه حتى تحبير نيريو منستر وصاي غدايا تركي مفلت دما زحلف ورح كم زغلصو تركي نتخست مرمرو خمزلا كونتا غلصه اتم مرمر تغنا كساب شعوان زخونه استسرقه صعنت كم زيرخب يغليص نيرو نحجز تدالو زيناتات ازينيرو بكالك سب نرخب سلام نعخم